deuxième semaine, première primaire, maths. وهنكمل مع بعض même niveau. كونت واكري لو نومبر، اتفقنا المرة اللي فاتت يعني ايه كونت، يعني عد واكري اكتب لو نومبر الرقم. فاحنا عندنا هنا مفيش ديسان خالص، يبقى هو عايز يقول ان ده زيرو، ولو عايزين نكتبها اون لتر هنقول زيرو. دوزيام ديسان، هنا عندي انش كور يبقى ان او اون لتر. Un, deux, trois, quatre, trois, en lettres, trois. Ici, un, deux, trois, quatre, quatre, ou en écrit. Dessiner des points dans le cadre par numéro. اتفقنا برضو المرة اللي فاتت ان احنا بنرسم point على عدد الدسات اللي موجود عندي. فهنا عندي دو بالون، يبقى انا هرسم دو بوان seulement. Numéro 3, comptez les éléments de chaque groupe puis choisissez le nombre. يعني ايه compter les éléments de chaque groupe؟ يعني عد العناصر اللي موجودة، الأشكال اللي موجودة في كل مجموعة. يقصد إن ده جروب وده جروب إسا جروب، وبعدين جو شوازي لو نومبر. فهنا عندي أن إليمون، هنا أن دو، ici 1 2 3. درس 4، entoure le plus grand. برضو قلنا المرة اللي فاتت entoure يعني دايرة، دايرة على le plus grand أكبر شكل. Combien de ballons dans la photo? Je compte le ballon. 1, 2, 3, 4, 5. 5 ballons. Quel est le nombre qui vient après 0? اتفقنا ان après يعني بعد، و avant قبل. يعني ايه بعد 0؟ 1، لان احنا بنقول 0 1 2. Compte oui écrit le nombre. Exercice 7. 1 2 3 4 5. Alors 5. Entoure selon le nombre دو بوان دون لو كات. يعني هنا هو مديني البوان وعايز حسب عدد البوان اعمل انتور على الديسان. يعني ايه؟ يعني هو جايب لي رسومات ديسان كتيره اكتر من عدد البوان، بس هو عايزني اعمل انتور على حسب عدد البوان اللي موجود. مثلا هنا عندي 1 2 3 4، يبقى انا المطلوب مني اعمل انتور على 4 سولمون. 1 2 3 4، أو ممكن أعملها 1 2 3 4. المهم إن أنا أعمل أنطور على 4 سيلمون حسب عدد البوان. تاني 1 2، يبقى أنا هعمل أنطور على 2 سيلمون. ممكن أقول كده، ممكن أقولها كده، أي 2 بأي شكل هتعملوه أنطور. 1 2 3، يبقى جونطور 3، ممكن أعمل أنطور على 3 إليمون. إكزرسيس 9، compte puis relie selon le nombre convenable ou dit facile. Ici, 4, 2 et 3. Complétez les nombres manquants sur la ligne. ده اسمه ligne أو droite numérique، يعني خط الأعداد. خط الأعداد ده بيبقى مقسم بالأعداد، يعني 0, 1, 2, 3, 4, 5. كل تري، كل خط، كل مربع، كل كاري بـ1 نمبر. فهنا il commence par 0 après 0 1 et après 2 3 4 et 5. Complétez le dessin pour obtenir le nombre requis. يعني ايه compléter le dessin؟ قلنا المرة اللي فاتت ان انا بعمل complete le dessin، بزود ال dessin لغاية ما بوصل ل 5. يعني هنا je dessine un deux une deux banane، فهو عايز 5، يعني j'ajoute 3 banane، هرسم 3 كمان banane. هنا deux fleurs، يبقى je dessine une autre fleur، هرسم فلور كمان. وهنا 3 فريز، هو رسم اون، فنهرسم اوسي 2 عشان يبقوا 3. هو ده معنى كومبليتي الديسان، وعملناها المره اللي فاتت. اونتور لو بلو جران، القرار التاني معانا، خلاص احنا عرفناها يعني ايه لو بلو جران. 14، il y a combien d'oranges؟ 1 2 3 4، 4 oranges.
chiffre ou un autre. Écrivez le nombre manquant sur la droite numérique. C'est ce qu'on a aimé là. Je commence par 0, 1, 2, 3, 4 et 5. Entoure le nombre convenable selon le mot. يعني هو كاتب النمبر وعايزني أنا أعمل أنطور حسب المو اللي مكتوب، يعني هو كاتبها أون لات وأنا هختار أون شيفر. دو كاتر إتوا. تيرميني. ميرسي يا أورفر.